شکر طبیعت صحت ٹھیک ہے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگ۔ جاں بیل آئیکن دبا کے رات دے مزیدار تہاکوں جیویں پتہ ولاگ تھے۔ تساں جڑے رہو، میں کہ انٹروڈیوس کیتا، آگاہ کر سکتا۔ اور جیڑھا نواں بھائی آندا پئے، بیل آئیکن ضرور دبا گھنسن، اچھا جیہاں کمنٹ کر گھنسن۔ اور ویڈیو پلیز میری پوری ݙیکھ کرو، فیس بک تے، ٹک ٹاک تے، یوٹیوب تے۔ ݙیہدے پئے تساں، لو you تھی ڳیا تہاکوں۔ مارکا ایں ٹائم میں تے پئے سئیں کماند رہیندا پئے۔ اڄ پہلی لیبر، مطلب اڄ کماند رہیندی پئی ہے۔ او وی حاجی فیاض ہوندا۔ تے مامے ستار ہن اُݙیں کے کھڑن تے ٻئے ہم سارے تھی ڳئے سوتر ملیر ایویں سارے کماند رہیندے پئن۔ تے اُݙیں روانہ تھئے ویندے سارے گھر دے نال ہن۔ ایں ٹائم تساں آہدے پئے میں فارم دے وچ وداں۔ ݙیہدے پئے بندہ چھیڑوں کوئی کائنی، صرف میرے علاوہ۔ سارے دعا سلام تھی ڳیا مارکا۔ حاجی صاحب، کیا حال ہے حاجی؟ ٹھیک ہو؟ جلیل صاحب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے ہو؟ الحمدللہ۔ فٹ ہو؟ شکر ہے۔ بتا ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اوندے کولوں پچھاں، تیری تے، ہیں؟ اچھا، چاہ دا کھڑی۔ آتے بغیر رسے تے بندہ۔ اچھا، میں رات ہی کولوں آویں نا۔ اچھا، کیوں؟ تائیں آہدا پئے اوندے کولوں پچھ کے۔ او کیوں؟ چاہ طبیعت دا میرا او ڄاݨدا نا، واقف ہے۔ اچھا، ٻیا ماشاءاللہ کماندے رہے۔ الحمدللہ، شکر ہے۔ اچھا۔ لیبر کماندی پئی ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ جی ہاں، کم چھکی کھڑن سویرے دا۔ کیڑھا سیٹھ ہے؟ پنجویں کھیل ہݨ چائی ویندے خیر نال۔ تے کماند کپیا تے ہی نا سویرے دا نا۔ ݙاہ ݙاہ پراٹھے کھادی کھڑن۔ ݙو دیگڑے چاہ دے آن ݙتے میں، تھرماس بھر آیا، پاپے دا پیکٹ آن ݙتے میں، کھا پی کے 2 کلو جلیبیاں۔ اچھا۔ کم ایہو کیتی کھڑن، میرے مارکا ݙیکھ ڳن، بندے اٹھ 10 چھٹے ودے نے۔ سیٹھ صاحب۔ سمجھ نہیں آندی۔ چاہ تھا پی۔ جی، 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 چیئرمین ہے نا۔ ہݨ بندہ کیا آکھ۔ ہاں۔ او بھاویں جائیں جی میں ایہو کیتے۔ ہاں۔ چوکھے وی ڳئے۔ چاہ دے، او چاہ دا۔ اے سی 1.5 وگھا ہے۔ اچھا۔ ایکڑ او رہاوݨے۔ ٹھیک ہے۔ تے او ٹوٹا پرلا رہاوݨے۔ یہ کون ہے پھر کماند رہنے، کہاں کہاں رہنے؟ کݨک اے آدھی پئی ہے۔ کݨک سٹ ݙتی؟ ہاں، سٹی پئی ہے۔ اچھا، یہ ول بنا رکھی۔ تے ٻاہر ول تھٻی کیتی کھڑے ہن ماما صاحب، ماما ستار ول۔ یہ کیتی کھڑا ہے، تھٻی بڑی کھڑا ہے، آگے جا کے چائی ون گھر دو۔ میں کسے چائی ون، ہݨ پاݨی لڳا پئے۔ تے ایݙوں ہݨ جھاڳے ݙیندے پئے نے گھر دو۔ تے ویندے سپیڈ پئے ہیں۔ تہاکوں ول وستی دے وچ مل ویندے جلسوں۔ رونق مارنے کو ݙیہدے جلسوں ول۔ نکتے ویندے ݙٹھے ہوئے سائیکل توں۔ نہر والی پل تے، نہر والی پل کے بلا کے۔ سودے گھندے ہیں ملک یاسین دی دکان تے، کھیر والے دی۔ تے توڑ پہنچ کے اڄ نالے تے ویندے پئے ہیں۔ آؤ سئیں ملک یاسین دی دکان تے آ چکے ہیں، تے چھوہر کھڑے تھیا۔ اے سئیں، چاچی ودے ہوندن؟ کون؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندا پئیں؟ اچھا، 5 کلو چینی، 1.5 کلو گھیو۔ تے کیویں لئی پئیں؟ چینی سائیں 190۔ ݙیکھو، مہنگائی کیویں نہ ودھے۔ اللہ دے بندے، تساں مہربانی کیتی کرو۔ چلو جی، چلو ݙیو اچھا، 5 کلو چینی ݙے ݙے۔ قابو کریں۔ تے 1.5 کلو گھیو۔ چینی تے 120 دا۔ نہ، او ایہو ݙے چھوڑ، ایہو چھوڑ۔ اے ݙے چھوڑ۔ اے لیب ٹھیک ہے، اچھا۔ تے ہیں؟ ہاں، ہک برتن والا سچے۔ اے سئیں والا سن۔ 5 کلو چینی، 1.5 کلو گھیو، ہک دھاوݨ والا صابݨ، ہک برتن والا۔ اے ہے سئیں، کتنا بل بݨاؤ انہاں دا؟ ہاں۔ ٻالیں شے ݙے، ٻالیں شے ݙے کھڑا۔ کتی بݨدے ہن؟ شیمپو۔ شیمپو، اے نہ، اے نہ، اے علیحدہ۔ اچھا۔ 1840۔ 1840 انہیں دا۔ ایویں ݙکھا لیں۔ اے ہے مارکا 1840 بݨیا پئے وے۔ ݙیکھو جان۔ سودے کیتے کیتے نے ہک، اے ݙو، اے ترائے سی وے سودے 1840۔ ہݨ سودے گھن تے سئیں روانگی اچ ہیں اساں گھر دو۔ تے باپ سئیں توڑ پہنچ ڳئے گھر ملدے ہیں باپ۔ بڑے یار مہنگائی تھی ڳئی ہݨ کافی ساری۔ اڄاں ݙیکھو میزائل والے بور۔ اڄ کل کیڑھا کم کریندا پئیں؟ ݙو ڈنگرے نہیں کریندا، بس۔ بس۔ ساری ݙیہاڑ ویلا ہی۔ ویلا۔ ماشاءاللہ۔ رقبہ، رقبہ۔ کݨک رنگا رادھی جا۔ کݨک۔ نہ، نہ، کݨک وغیرہ رادھی کھڑی جا۔ موٹر ݙتی کھڑا۔ ماشاءاللہ سائیں، اسد بھائی ہن سارے، عثمان کورین، اتھاں اپݨا وستی وال وٹیندے۔ تے چکی تے آئے کھڑے ہاسے تے اساں آکھے یار، ایں آکھے یار میکوں ولاگ پاؤ، میں آکھے ٹھیک ہے، ولاگ پینے ہیں۔ تے ٻیا اڄ کل کتنی تئیں پڑھے ہوئے؟ بس پڑھے کائنی بھائی، ویلھا کھڑا۔ اچھا، ویلھا۔ جی ہاں۔ تے اٹا پیوا تے ماشاءاللہ ہݨ ویندے پئے ہیں۔ تے نک سوہݨا پیراں پاک خیر بخاری دے نال ودے ہیں۔ ݙینہہ سکول والے، میں سویرے دا آیا ودا 8، 9 وڄے دا بھر کے۔ 9 تے 50 منٹ تے میں آیا، مطلب 10 وڄے۔ تے ہݨ روانہ تھئے وینے، ہݨ 2 the time. کیونکہ ݙنگریں the time تھی ڳئے، ݙینہہ چھوٹن کافی سارے۔ ماشاءاللہ ہݨ روانہ تھئے وینے، توڑ پولیو روٹین جیڑھی وے کم دی شیئر کرݨ۔